دروت گل چاروکاں۔ مروچی ما ریلیز بی وائی سی لیڈر یک پوڈکاسٹ اڈ داتگ۔ آ پوڈکاسٹ سرحال وومن ان ریزسٹنس ایں۔ نوں اگاں ما اے سرحال ءَ بندات کنگ ءَ چہ پیسر بلوچ زالبول ءِ ہما کرد ءَ بچاراں کہ بلوچ راج ءِ تہا یا بلوچ چاگرد ءِ تہا بلوچ زالبول ءِ کجام کرد بوتا و آ کرد چون و پرچا و چے ٹائم ءَ مسخ کنگ بوتا۔ انچو کہ انی وھد ءَ ما بچاراں، ایز اے زالبول کہ ما اگاں وانگجاہاں شتگیں یا زندگی ءِ دومی سیمی ہما کہ پلیٹ فارم بوتگاں، اودا اگاں زالبول ءَ جد و جہد کتا یا دیما آیگ ءِ کوشش کتا، گڑا اودا مدام آئی ءَ ہمے جست کنگ بیت کہ تو بلوچ زالبولے ئے، تو ادا چون اتکگ ئے، تو اے کارا چون کنگ ءَ ئے، ترا تئی سرداراں اجازت داتا؟ یا اگاں آ چاگرد ءَ در کئیت، زندگی ءِ توکا کسان مزنیں کار کنگ ءِ جہد کنت، گڑا اولی شگان آئی ءَ ہمے رسیت۔ اول اگاں در آتک کت نہ کنت، آئی ءِ مستریں ہمے وجہ کہ است آ چاگرد ءِ توکا گندگ ءَ کئیت کہ ہما مذہبی چاگرد بیت یا ہما قبائلی اسٹرکچر بیت یا دومی سیمی ہما جیڑہ و جنجال بنت کہ زالبول در آتک کت نہ کنت۔ گڑا اگاں اے جیڑہ و جنجال ما تاریخ ءِ چی ءِ توکا چارگ ءَ یا پٹ و پول کنگ ءِ کوشش بکناں کہ مذہب بوتا یا سرداری نظام بوتا، قبائل بوتگاں کہ آہاں کجام وڑا چے پیما بلوچ زالبول ءَ دیم ءَ روگ ءَ داشتا۔ گڑا ما درستاں چہ پیسر بلوچ چاگرد ءَ چاراں یا بلوچ راج ءَ چاراں کہ آئی ءِ سرا دو مزنیں کہ قبضہ گیر بنت، اولی انگریز بیت اور دومی پاکستان بیت۔ انگریز آیگ ءَ چہ پیسر بلوچ چاگرد ءِ توکا زالبول ءِ کجام مقام بیت، کجام حیثیت بیت، او آئی ءَ کہ وھدے انگریز کئیت، گڑا آ چاگرد ءِ توکا درستاں شوکتریں چیز ءَ زوری اور ہمائی ءِ ذریعہ ءَ کہ استے زالبول ءِ کہ ہما کرد ءَ آئی ءَ متاثر کنت۔ آئی ءِ اولی چیز کہ استے بلوچ چاگرد ءِ توکا ہما قبائلی سسٹم بیت کہ درستاں شوکتریں چیز بیت انگریز ءِ قبضہ ءَ چہ پیسر۔ او آ کئیت درستاں چہ پیسر ہما قبائلی اسٹرکچر ءِ جند کہ استے، سردار کہ است، ہمان ءَ متاثر کنگ ءِ یا پروشگ ءِ کوشش کنت۔ آ کہ وھدے قبائلی نظام کہ وھدے قبائلی اسٹرکچر کہ وھدے زوال ءِ نیمگ ءَ روت، گڑا آئی ءِ توکا کہ استے بلوچ زالبول ءِ کرد بھی متاثر بیت۔ او آئی ءَ چہ پد کہ استے انگریز ءِ قبضہ ءَ چہ رند وھدے کہ پاکستان کئیت 1948 ءَ، گڑا آ مذہب ءِ کارڈ ءَ استعمال کنت۔ پرچا کہ تئی چاگرد سیکولریں چاگردے بیت۔ او آ ہمے مذہب ءِ کارڈ ءِ ذریعہ ءَ تئی چاگرد ءِ توکا یا تئی راج ءِ تہا انٹر بیت۔ دومی سیمی چارمی فیکٹر بھی بنت۔ بلے مستریں یا تو گوشت کنے یک فیکٹرے ہمے مذہب بیت۔ او ہمے مذہب ءِ ذریعہ ءَ وھدے کہ کئیت، گڑا تئی چاگرد ءَ ہما سیکولر کہ نظام است، آئی ءَ پروشی، آئی ءِ پروشگ ءَ گوما ہوار تئی چاگرد ءِ تہا ہما زالبول ءِ کہ مقام بیت، آ بھی او آئی ءَ بھی مذہب چون متاثر کنت۔ نوں ما کائیں وتی مرچیگیں تران ءِ نیمگ ءَ۔ مئے کرا اولی اسپیکر کہ استے سمی بلوچ ایں، او دومی کہ استے باجی سید بی بی انت۔ نوں ما وتی جستانی نیمگ ءَ کایاں۔ مئے اولی جست کہ استے بانک سمی ءَ چیں۔ بانک، انچش گوشگ بیت کہ بلوچ چاگرد یک سیکولریں چاگردے۔ ادا زالبول و مردین ءِ میان ءَ ہچ رنگیں فرق و درک چارگ نہ بیت۔ تو اے گپ ءَ چون گیشینئے؟ و اگاں گوست ءَ چوش بوتگ، گڑا زورگر ءَ وھد ءَ ایشی ءِ سرا سان کپتگ و آ کجام فیکٹر انت کہ مروچی بلوچ زالبول چہ سیاست ءَ دومی سیمی مچانکی یا کار ءَ چہ دور روگ ءَ انت۔ کہ نادیہ تو ہما بیک گراؤنڈ کہ پیش کت، نو ڈاؤٹ کہ بلوچ زالبول ءِ یا اگہ بلوچ ہسٹری ءِ توکا ما بچاراں، بلوچ زالبول ءِ ہما مقام، ہما حیثیت بوتا، آ ایکول بوتا، یا ما صرف ایشرا انچو لفاظی حدا نہ گوشگا ایں، بلکہ مئے کرا ما ہسٹری ءِ جند موجود ایں، ہما ہسٹری ءِ توکا کہ ما ہر جاگہ ءَ ہر برا گنداں کہ آ زالبول وتی مردین ءِ گوما، آ چاہے کنفلکٹ تہ بہ بیتیں، آ چاہے لوگانی تہ فیصلہ بہ بنتیں، یا ہرچ فیصلہ چہ علاوہ آئی ہرچ جاگہ سوسائٹی ءِ تہ ہرچ مقام، ہرچ اسٹیج ءَ آئی ءَ را ما ہما مقام دیستا کہ آئی ءِ توکا ان ایکوالٹی نہ بوتا، آئی ءِ توکا تفریق نہ بوتا۔ گڑا پدا کہ ما گنداں کہ رندترا کہ ہما نوآبادیات ءِ اسٹرکچر کہ کیت ءَ، ادا مئے، ایشی ہمے کہ مائنڈ سیٹ ءِ ہما امپیکٹس بنت ءَ، ہما اثرات بنت ءَ، آ مزنیں کساسے ءَ ہما بلوچ چاگرد ءِ ہما جند ایں کہ ہما یک آزاد خیالیں، یک لبرل مائنڈ سیٹ ءِ یک خیال ایں، آئی ءَ وڑے نہ وڑے آئی سرا وتی امپیکٹساں دور دنت ءَ۔ او آئی ءِ تہا اچی دو رندا کہ پدا ما گنداں کہ ہما سیکولرزم ءِ شما گپ جا کہ مذہب ءِ ہما لحاف آرگ بیتیں و کجام بنیادا زالبول ءَ را پردہ ءِ ناما لوگا آئی ءَ را باؤنڈ کنگ بیتیں یا چاگرد ءِ تہا آئی ءَ را کجام وڑا آئی ءِ ہما پوزیشن ءِ جند استیں، آئی ءَ را کسان کنگ بیتیں، آئی ءَ را نیگیٹو شیپ دیگ بیتیں، برگ بیتیں۔ گڑا اے ما ہمے چیز سرپد با کہ اے انچو روانی نیتکگا، بلکہ ایشی توکا پورا یک بیک گراؤنڈ، ایشی تہا پورا اوورآل بلوچ زالبول ءِ کہ ہما برابری ءِ کہ ہما حیثیت ءِ کچ ایں، کساس ایں، آئی ءَ را یک باقاعدہ یک پلان ءِ، یک پری پلان یک طریقہ یا کہ زالبول ءِ توکا کہ ہما سرداری نظام کہ آرگ بیتیں یا ہما سنڈیمن ءِ کہ ہما پالیسیز بنتیں بلوچ چاگرد ءِ تہا، گڑا آئی مزنیں اثرات ما گنداں۔ ہمے وجہ ایں کہ مروچی ما بلوچ چاگرد ءِ توکا گنداں کہ آئی ءِ توکا پردہ کنگ ءِ یک بلاہیں مائنڈ سیٹے ہستے۔ آئی ءِ توکا زالبولانی فیصلہ سازی ءِ سرا اوں بلاہیں کوسچن دارگ بیتے۔ نو ڈاؤٹ ما مرچی بلوچ ءِ ہما ہوں چاگرد ہستاں کہ آ چاگردانی توکا زالبول ایکول سمجھگ بنتے۔ ما اگہ اے گپا جناں گڑا چونائی ءَ مئے ہمے گوشداروکیں مردم بہ باں یا اوورآل ہما کہ انالائز کنوکیں مردم بہ باں، گڑا ما مدام کہ اے فیکٹسانی سرا گپ جناں، گڑا مردمان ہمے لگیتیں کہ ما سکا کنزرویٹو معاشرہ ءَ چہ اتکگاں۔ یا خاص کر ہنونی اگہ ما دورا بچاراں کہ بلوچ زالبول اگہ لوگا چہ در کیتیں، آ وانگ ءِ پڑ بہ بیتیں یا سیاست ءِ پڑ بہ بیتیں یا دگہ زندمان ءِ ہما کہ جاگہ ضرورت بہ بنتیں، آ درائیں جاگہانی توکا زالبول ءَ را مدام ہمے پیش دارگ بیتیں کہ تو یک کنزرویٹو سوسائٹی ءِ توکا ئے، تو وتی لوگا چہ در اتک کت نہ کنے، تو تئی پوشاک ءَ را تئی واسطہ یک شناخت ءِ تئی یک ہمو بلاہیں یک سائنے جوڑ کنگ بوتا، تئی جند ءِ وجود استے آئی ءَ را کسان کنگ و پیش دارگ ءِ جہد کنگ بوتا۔ بلے ایشی ءِ باوجود ما گنداں کہ بلوچ زالبول آ مرچی وانگ ءِ پڑ بہ بیتیں، آ سیاست ءِ پڑ بہ بیتیں یا زندمان ءِ ہما آدگہ کہ جاگہ بہ بنتیں، آ دراہیں جاگہاں چہ در اتکا و دراہیں جاگہاں چہ آئی ءَ ہمے چیز ثابت کرتا کہ زالبول بلے نوآبادیات ءِ ہما کہ مائنڈ سیٹ ءِ جند ہستیں آ امپلیمنٹ کنگ بوتا۔ نو ڈاؤٹ کہ مرچی مئے سوسائٹی ءِ توکا آنر کلنگ ءِ وڑیں کیسز کاینتیں، نو ڈاؤٹ کہ مرچی مئے سماج ءِ توکا زالبول ءِ ہما تفریق ہستیں مرد ءِ و زالبول ءِ نیاما کہ ہما زالبول ءَ را کہ چہ مردا جتا کنتیں، آئی ءِ ڈیسیژن میکنگ بہ بیتیں یا آئی ءِ ایجوکیشن حوالہ ءَ۔ ما مرچی گندیں کہ بلوچستان ءِ توکا یک زالبولے را اگہ وتی ایجوکیشن حوالہ ءَ اگہ آئی ءَ را لوگ ءَ چہ درآیگ بہ بیتیں، گڑا آ زالبول چکا چیز فیس کنتیں۔ نہ صرف ایوکا وتی فیملی ءَ چہ بلکہ سوسائٹی ءَ چہ ہما سوشل بیریئرز ہستاں، آ درائیں چیزاں چہ ہمنچو باز اڑاندی فیس کنتیں، صرف ہمے خاطرا کہ آ یک جاگہے ءَ روتے وانگ ءِ خاطرا۔ اے درائیں امپیکٹس ہستاں، بلے ایشی ءَ چہ ابید یک چیزے استیں کہ آ مارا مضبوط کنتے، یک چیزے استیں کہ آ مارا حوصلہ دنتے۔ آ مئے ہما زالبولانی جہد ء، ہما زالبولانی جہد ء برورد ء، ہما کنٹینیوٹی کہ آ کدی ہما کالونیل ہما مائنڈ سیٹ کہ استیں، آئی سرا کدی اثر انداز نہ بوتا، بلکہ آ مدام آئی ء چہ اسٹرانگ تر بوتا، ہما زالبول ء رول کہ آئی ء را اگاں ما گوست ء مچاراں، ما ہمے صرف انونیں دہائی ء بچاراں کہ آئی ء توکا بانک کریمہ ء وڑیں شیرزال بنتیں یا آئی توکا 2005 ء زالبولانی تحریک ء بگر تا روچی مروچی مرچی ادا نشتگیں ہرچ یک زالبول کہ وتی توکا وت مزاحمت ء یک بلائیں مثالے۔ گڑا اے درائیں چیزاں چہ ما ہمے چیز سرپد بایاں کہ ڈنی اہتگیں کہ ہما سوچ بہ بیت، ہما نظریہ بہ بیت، ہما تاثرات بہ باں، آ ہرچکہ تئی سرا انفلوئنس بکناں، بلے تئی وتی کہ ہما کوڈ آف کنڈکٹ ء، آ کدی اش تو جتا بوت نہ کنتے، آ وڑے نہ وڑے ء دیما کنتے۔ و مروچی ما بلوچ زالبولانی شکل ء ما مرچی گندہ کہ پوریں بلوچ تحریک ء پڑ استے، تیوگا بلوچ تحریک ء شیپ استے، آ ٹوٹل جتا بوتا۔ مرچی نا بلوچ زالبول ء وتی جہد نیشنل لیول ء بلکہ انٹرنیشنل لیول ء تک منارینتا کہ مرچی بلوچ کہ آئی ء را ہما زالبول ء را کہ تو ہمے لیکہ ئے کہ آ یک کنزرویٹو سوسائٹی ء توکا ء، آ یک پیٹریارکل سوسائٹی ء توکا ء، آ وتی لوگ ء چہ در اتک کت نہ کنت ء، آئی ء را وتی ایجوکیشن ء واسطہ بھی اڑاندی فیس کنگ کپنت ء، ہما زالبول مرچی تاریخ ء شکل ء بدل کنگ ء انت۔ انچو کہ سمی تو کنزرویٹو چاگردے ء گپ کو نا، ما گندگ ء کیت کہ ہمے کنزرویٹو چاگردے ء تہا اچ کہ وھدے کہ یک جنکے در کیت وانگ ء واسطہ ڈن ء، گڑا آئی ء، مطلب ما اگاں پنجاب ء نیمگ ء جاگہانی مثال ء بزوراں، گڑا اودا وھدے اگاں تو زالبول ء نر گوشئے سرکلے ء یا پروٹیسٹے ء آیگ ء اٹینڈ کنگ ء، گڑا اودا آ ہمے چاگرد ء یا کنزرویٹو یا دومی سیمی جیڑہاں کاراں دیما ایر کناں۔ لوگ ء نیمگ ء چہ اجازت نیستیں، برات ء نیمگ ء چہ اجازت نیستیں یا دومی سیمی جیڑہ، بلے ہمے زالبول ہمے ڈن ء ماحول ء تہا ہما درست کاراں کاں، مطلب آ کہ ہما کنزرویٹو چاگرد ء توکا کت نہ کناں۔ مطلب ڈن ء روگیں، کلاس ء توکا وانگیں یا دومی سیمی کار استاں۔ آ چیزانی واسطہ مطلب لوگ ء مردم یا دومی سیمی چیزاں تئی ذہن ء نیایاں تو اجازت گپت نہ کنے۔ بلے سیاست کنگ ء واسطہ یا یک سیاسی سرکلے ء اٹینڈ کنگ ء واسطہ ہمے زالبول ء نر فیملی ء نیمگ ء چ، چاگرد ء نیمگ ء چ یا وتی جند ء ذہنی ہما کہ چیز استاں آنی نیمگ ء سک ء بلائیں ترسے ء آماچے۔ ترس گوشت کنئے یا دومی سیمی جیڑہ گوشت کناں۔ تو اے چیز ء چون چارئے کہ آیا اے زالبولانی کرا یا چاگرد ء تہا سیاست ء کجام پیم ء ایر کنگ بوتہ یا سیاست ء تہا زالبول پرچا ہور مہ بیت یا پرچا ہور بہ بیت؟ چاگرد ء لوٹ چیاں؟ یکے تو ایشی کہ ہما کہ یک پولیٹیکل یک گیدرنگے بیتیں، یک سرکلے بیتیں، آئی ء ما اوورآل آئی ء بیک گراؤنڈ ء بچاراں کہ اسٹیٹ ء نیمگا ما اسٹیٹ ء ریپریشن انچوش زیادہ بوتا کہ آئی ء توکا مردین بہ بیتیں یا کہ زالبول بہ بیتیں، مرچی درائینانی واسطہ یک خطرہ جوڑ کنگ بوتا کہ آ تو یک پولیٹیکل گیدرنگے توکا بئے، تو یک سرکلے توکا بئے یا تو یونیورسٹی توکا، یونیورسٹی تہا یک گیدرنگے ہوار بئے۔ منا لگیت کہ اے چیزے یک کسانیں کساسے ء تک ہما سوسائٹی ء چاگرد ء جوڑ کتگیں ہما بیریئرز استاں، آوانی رول استے، بلے اوورآل ریاست ء ہما کہ ٹیکٹکس استاں، ہما پالیسی استاں کہ آ یک سماج ء را چون خوفزدہ کنگ و پدا گپ کہ زالبول ء کہتیں، ہما زالبول کہ آئی ء را مرچی دور ء توکا عزت ء نام دئیگ بوتا، آنر ء نام دئیگ بوتا کہ ہما زالبول مرچی غیرت ء نام ء سرا کشگ بیتیں۔ ہما زالبول ءِ واسطہ ہمینچو بیریئرز، سوسائٹی ءَ بیریئرز جوڑ کتگاں، کمیونٹی ءَ ہمینچو باز بیریئرز جوڑ کرتگاں، فیملی آئی واسطہ ہمینچو آبسٹیکلز پیدا کرتگاں کہ یک زالبولے اگاں وتی لوگا چہ در کئے یک پولیٹیکل ایکٹیویٹی ءِ توکا ہوار بیتے، گڑا آ نہ صرف اسٹیٹ ءِ سپریشن ءِ نیمگا چہ ریزسٹ کنگا ایں، بلکہ آ وتی فیملی ءَ چکا ریزسٹ کنتے، آ وتی سوسائٹی ءَ چکا ریزسٹ کنتے، آ وتی سوسائٹی ءِ بیریئرز ءَ چکا ریزسٹ کنتے۔ مطلب، ما ہما مردم بوتگوں کہ وش بہتی ءَ کہ مارا وہد رستا کہ ما شہید لمہ بانک کریمہ ءِ گوما مارا وہد گوازینگ ءِ موقع رستا، زندگی ءَ موقع داتا۔ گڑا مطلب مروچی ئیں دورا ما زالبولانی گندی، زالبولانی واسطہ انگتا یک مزنیں اسپیسے جوڑ بوتا۔ بلے ہما دورانا کہ ما بانک کریمہ دیستا کہ آ اے چاگرد ءِ توکا یک زالے بوتا۔ آ زال ہما بوتا کہ آئی ہما پند زرتا، آئی ہما راہ زرتا، آ راہ آئی واسطہ ہمینچو مشکل بوتا کہ زال آئی نہ ایوکا کردار سرا گپ کنگ بوتا، آئی اوورال کریکٹر ءَ بگرے، آئی زندگی ءِ ہرچ معاملات، ہرچ جیڑہ، فیملی ءِ نیمگا چہ بگرے، سوسائٹی ءِ نیمگا چہ بگرے، پدا پورا یک اسٹیٹ ءَ کہ آ تئی خلاف آتکا اوشتاتا، آ تئی کریکٹر ءِ نام ءِ سرا، تئی آنر ءِ نام ءِ سرا چکس تئی سوسائٹی ءَ بلیک میل کنتے۔ بلے ہمے زالبول ما دیستا کہ بانک کریمہ بوتا، آئی ءَ چنچو چیز فیس کتگاں۔ بلے اوورال آئی ہمے چیز چارتا کہ انا من کہ ہمے کار من زرتا، گڑا اے کار منی مرچی سماج ءِ لوٹ ایں، منی مرچی چاگرد ءِ لوٹ ایں۔ مرچی اگاں ہمے پڑا، ہمے سیاست ءِ پڑا کہ یک مئے مردیں سنگتے اتک کت کنت یا ہوار بوت کنت، گڑا من پرچا ہوار بوت نہ کنیں؟ اے ہما سوچ ایں کہ زالبول ءِ واسطہ کہ انچوش کہ یک پندے بیتے، یک راہے بیتے، آ راہ ءِ توکا کہ کدی کسی ءَ پند نہ جتا، گڑا آ راہ ءِ دیما سک باز رکاوٹ کاینت، آئی ءِ دیما انچو ما یک راہ ءِ مثال ءَ بزوراں کہ آ راہ ءِ دیما کہ آ یک کوریں راہے، گڑا آئی ءِ توکا ڈوک کایاں، آئی ءِ توکا سنگ کایاں، آئی ءِ توکا کنٹگ کایاں، آئی ءِ توکا ہرچ وڑیں جیڑہ مسائل کاینت۔ بلے بانک کریمہ ہما زالبولانے کہ ما دیستا کہ آئی ءَ وت لیڈ کتا، ہما تحریک ءَ را، زالبولانی تحریک ءَ را وت لیڈ کتگے، ہما راہ ءَ اہتگیں ہرچ ہما اڑاندی بوتگاں، آ چاہے ڈوک بوتگاں، آ چاہے ڈل بوتگاں، آ چاہے سنگ بوتگاں، ہرچ وڑیں آبسٹیکلز بوتگاں، آئی ہمے آبسٹیکل فیس کرتگاں۔ و مروچی اگاں ما زالبولانی رول ءَ را اے تحریک ءِ توکا گنداں کہ آ دگہ دروشمے توکا ایں، گڑا آئی ءِ تہا ما ہمے سرپد بیں کہ اولی کہ ہما پند ایں، آ پند کہ برتا، ہما کشک کہ پیش داشتا، ہما راہ کہ پیش داشتا، آ راہ مارا بانک کریمہ ءَ پیش داشتا۔ او تو کہ سوسائٹی ءِ ہما کہ زالبول ءِ واسطہ تو چون ڈیفائن کنے، تئی سوال ءِ جند ءِ تعلق ءَ، گڑا من ہمے سرپد بی کہ یک سوسائٹی ءِ توکا چون تو چینج کارے، گڑا منی واسطہ اولی سرا ہما زالبول کہ منی دیما کیت ایں کہ آ زالبول ما بانک کریمہ دیستا کہ آ ہمے سوسائٹی ءِ بیریئرز آں، ہمے سوشل آبسٹیکلز کہ استاں، آ ایشاں چون فیس کنتے و دیما در کیتے۔ مطلب، نو ڈاؤٹ، ما بار بار ہمے یک گپا گوشگا ایں کہ ما یک نیمگیا بلے ما مرچی آزاد یک سماجے استے، ما مرچی یک آزاد خیالیں ما چاگردے استا، بلے پدا اوں ہما بیریئرز مرچی یک زالبولے واسطہ استاں کہ آ بیریئرزاں مرچی ہرچ یک زالبولے فیس کنگا ایں۔ گڑا اے چیزا چہ مئے مستریں وشبہتی جند ہمیش بیتیں کہ مئے راہ ءِ دیما، مئے ہما پند کہ برتا، آ پند ءِ توکا، آ کشک ءِ تہا بانک کریمہ ءِ وڑیں مردم بوتگاں، آ کشک ءِ تہا مرچی بانک ڈاکٹر ماہرنگی وڑیں مردم یا کہ آ دگہ بلوچ زالبول ہستاں۔ منت وار بانک۔ انچو کہ بانک ءَ سکا شوکیں وڑے ءَ چیز گشینتاں کہ یک زالبولے ءَ سیاست کنگ ءَ اگاں ریاست ہما پندلن سازی ءَ آئی ءِ دیما ہما بیریئراں جوڑ کنتے کہ آ دیم ءَ شت کت مکاں، سیاست کت مکاں، گڑا آئی ءِ دومی کہ استے چے آئی ءِ چاگرد ءِ توکا ہما لوگ ایں۔ اگاں ما بانک ءَ بلوچستان ءِ چاگرد ءِ تہا بازیں زالبولانی مثال داتاں، اگاں ما دنیا ءِ تحریک ہم بچاراں، گڑا آئی ءِ تہا یک زالبولے مئے دیما کیت، لیلا خالد ایں۔ فلسطین ءِ تہا وھدے کہ آ پاد کئیت یا وتی برات ءِ پجی ءَ کہ ہستے جدوجہد ءَ ہوار بیت، گڑا آئی ءِ اولی ہما کہ چے بیت آ سیاسی ہما سرکل بنت۔ وھدے آ شپ ءِ ٹائم ءَ ہما سرکلانی تہا ہوار بوگ ءِ کوشش کنت، گڑا آئی ءِ دیما درستاں چہ مستریں کہ ہما تو گوشت کنے کہ رکاوٹ بیت، آ آئی ءِ مات بیت۔ کہ آئی ءِ مات آئی ءَ را اجازت نہ دا کہ من ترا اجازت نہ دئیں کہ تو برو اے مذہبی چاگردے ءِ تہا بچکانی ہمراہی ءَ بنندے، یک سرکلے، یک دیوانے اٹینڈ بکنے۔ چاگرد یا ہما چاگرد ءِ توکا ما نشتگیں آ مردم مار سک باز گپ گوشت کت کناں، تئی کردار ءِ سرا گپ کت کناں۔ ما وتی چک، بچک چک دیم داتا، آ قوم ءِ واسطہ کار کنگا ایں، تئی ضرورت نیست ایں۔ گڑا ہمدا لیلا خالد ءِ برات کئیت ءُ وتی مات ءَ سرپد کنگ ءِ کوشش کنت کہ منا و لیلا اچ کہ استے ترا کئے گیشتر دوست ایں؟ گڑا آئی ءِ مات ہمے گپ ءَ کن کہ شما دوئیں منا یکیں وڑے ءَ دوست ئے۔ گڑا لیلا ءِ برات گوشی کہ اگاں ما دوئیں ترا یکیں وڑے ءَ دوست آں، گڑا تو منا قربان کنگ ءِ واسطہ تیار ئے، بلے وتی جنک ءَ قربان کنگ ءِ واسطہ تیار نہ ئے۔ بلے انگا پدا آ دگہ ایکسکیوز the. گڑا آئی ءِ ہما کہ لیلا ءِ پت بیتے، آ کئیت لیلا ءِ مات ءَ گوشی کہ وھدے اسرائیل کہ کئیت مئے زمین ءِ سرا قبضہ کنگ ءِ کوشش کن، آ ما جلاوطن کنگ ءِ کوشش کن، گڑا آ کہ استے اے مردین و زالبول ءِ تہا فرق نہ کن۔ آ انچو مردین ءَ فلسطین ءِ زمین اچ کشی، انچو زالبول ءَ فلسطین ءِ زمین اچ کشی۔ وھدے دژمن فرق و درک نہ کن، گڑا ما پرچا فرق و درک کنگایاں؟ ما پرچا تھنا مردین ذات ءَ دیم دئیگایاں قربان بوگ ءِ واسطہ؟ او زالبول کہ استے لوگ ءَ نیادینتگاں۔ منی دومی سوال اما چہ ترا ایں۔ انچش کہ تو مئے چاروکاں اے بگوش کہ تئی سیاسی سفر چون و چے پیما کجام وڑا بندات بوتگ؟ منتوار نادیہ بلوچ۔ منی سیاسی سفر دو رنگ ءَ بندات بوتگ۔ اولی چہ منی لوگ ءَ۔ ما انچیں لوگے ءَ رستگاں، آ لوگ ءَ علم و سیاست ہر وہد ءَ تو بگو ہما سفرانی تہا بوتگ۔ ما ہر وہد ءَ اے چیزاں در برتگ چہ نسیمہ ءِ ردوم و حنیف۔ ما مدام کسان بوتگاں و دیستہ کہ مئے گیٹ کسے ءَ ٹکتہ، گڑا لفافہ اتکہ و آ لفافہ ءِ تہا کتاب مان بوتگاں۔ وہدے کہ آ لفافہ پک کنگ بوتہ، یا بلوچستان ءِ کتابانی سرا لکھوک بوتہ، یا تحریک چوشیں چیزے کہ گوں بلوچستان ءَ بندوک بہ بیت، انچو کہ بابا خیر بخش مری ءِ کتاب بہ باں یا دگہ کسے ءِ کتاب بہ باں، گڑا ہر وہد ءَ حنیف اشاں وانگ ءَ بوتہ۔ ما اشانی ارزش نہ زانتہ، بلے ما دیستگاں۔ انچو کہ یک مردمے فلم چاریت، جوڑے نہ کن، بلے گندی کہ چی چی بوگا ایں، ما ہما فلم ءِ رنگ ءَ درستیں چیزاں چارتہ۔ او حنیف ءَ وہدے کہ ریڈیو اسٹیشن ءَ کار کو، آئی ءَ بیٹکے جوڑ کو۔ اے بیٹک ءَ تیار کہ بو، ادا ہر وڑیں مردم آت۔ ما اسکول ءَ چہ کہ گیٹ ءَ پترتیں آیگا اتیں، ما دیست ادا کندگانی، برمشانی، گپانی توار انت۔ گڑا ما جست گپت چہ نسیمہ ءَ، اماں ادا کئے اتکا مئے لوگ ءَ؟ پرچا کہ منی پت و یک سکیں سیدھیں مردمے بوتہ، نہ آئی ءَ سنگت، نہ آئی ءَ ہمراہ، آئی ءَ چوشیں چیزاں گوں ہچ وابستہ نہ بوتہ۔ اے نوں حنیف ءَ اشتے کہ سنگتاں، اے ادیبیں مردماں یا شاعراں یا ازمکاراں، ہمے رنگا ما اے چیزاناں چاران کت۔ پدا وہدے کہ ما مستر بوتاں، پدا ما چاراں مئے بیٹک ءِ مردم ہم گیش بوان بوتاں۔ چو سیاسی جہدکارانی رنگا اودا موجود اتاں، انچو کہ واجہ ڈاکٹر دین جان بلوچ ءَ بگر، داں ڈاکٹر مہنان بلوچ ءَ بگر، داں چیئرمین غلام محمد ءَ درا، داں لمہ، دگہ چوشیں بازیں سیاسی مردم کہ اتکگ اتاں، ما اشاناں دیست، بلے ما اشاں چی چیز چارتاں در ہچ نہ برت و سیاست نزاں چیے و قومی جہد چیے، ما بے سما اتیں۔ گڑا اناگہا ما نشتگ اتیں، مئی مثال ہر وھد ءَ داتا، انچو کہ 2005 ءَ ششمی ماہ ءَ حال ات، من نوک سور اتاں، منی 17 سال عمر ءَ من سور کتگا، من بانور اتاں، من نزانت کہ درد چیے، غلامی چیے، بلوچ چیے، بس مئے زندگی انچیں قومی اتاں، زند گوازینگا اتاں کہ اناگہ حال ات حنیف بیگواہ انت۔ من نزانت کہ ریاستی ہست، مردم چست کن۔ ما ہمے جیڑت کہ حنیف وانگ ءَ سک قابل بوتا، بوت کن کہ آئی ءَ را زدہ، آئی ءِ کلاس ءِ ہما بچکاں کہ آ تیر تریناں، ڈڈ تریناں، حنیف غریبے، آئی ءَ را چست کتا و جتا دور داتا۔ گڑا ہمے نیاما من گنداں نعیم و امل پیداگاں منی کرا کہ سید بی بی تو بہادریں زالے ئے۔ من حیران بوتاں کہ ما ہچ وڑیں کردے نہ کتا، بلے پرچا چو گوشگایاں؟ ما زاناں کہ تو نزور نہ بئے، نسیمہ کراچی ءَ پہ علاج ءَ شتا، نسیمہ ءَ حال مدے۔ حنیف چو ڈاکٹر اللہ نذر ءِ وڑا ریاست ءَ بیگواہ کتا۔ ما حیران بوتاں کہ اللہ نذر کئیں؟ او حنیف چونیا بیگواہ بوتا؟ حنیف ءَ کتا چی؟ منا سوج دیگ بوت کہ باندا ما یک روانکے کشیں، تو لوگ پہ لوگا برو، لوٹکیانی وڑا چو لوٹکی کنان بو، مردماں حال بدے کہ منی برات بیگواہیں، بیائے منی توار جوڑ ببے۔ پہ ما اے ساعت سک گران اتاں، اے درآیگ منی واسطہ نوکیں چیز اتاں۔ بلوچ ءِ توکا انچو کہ بانکا گپ جتگا سملا کہ اے معاشرہانی توکا کار کنگ پہ بانک کریمہ چچو گران بوتا، گڑا ہمے وڑا منی واسطہ یک سکی بلائیں عذابے آ، نا منی کشا بانک ءِ وڑیں زانتکار استا، نا منی کشا مہرنگ ءِ وڑیں شوکیں رہشون استا، نا منی کشا صبیحہ و سمی ءِ وڑیں شوکیں زانتکار، نا چو نادیہ ءِ وڑیں شریں ہمراہ و شوکیں زانتکار۔ من تہنا اتاں۔ و من چوشیں ایجوکیٹڈ زانتکارے ہم نہ اتاں کہ حنیفی قد ءَ سر بوتگیں مردمے نہ اتاں۔ بلے انگا من بلوچیں زالے اتاں۔ من وتارا وت سکین دات کہ سید بی بی، تو درت کنے، تو وتی برات ءِ شوہازا ہر حد ءَ تک شت کنے، تئی دستا بیت۔ من لوگ پہ لوگ شتاں، یکے ءَ منا دعائے سوج دات کہ اے درود ءَ بوان در کے، یکے ءَ منا اے نصیحت کو، یکے ءَ گوشت در میا تو جنین یے، اے پر تو عیب ایں۔ ہمینچکا من شتاں، مئے جندے ترزتکے، من آئی نام ءِ گرگ نہ لوٹاں۔ آئی ءَ گو منی چک بے آپ نیاں کہ روڈ ءِ سرا کائیں تئی ہمراہی ءَ۔ تو بلوچی آپارا وتی دور داتا، تو روڈ ءِ سرا رئے برات ءِ شوہازا۔ تھانہ ہستاں، تھانہ ہم برو جست پرس بکن۔ تو در نیائے، من وتی چکاں ہم نیلاں۔ من ایشی گپارا گوش داشت، منی چم ارسیگ بوتاں، بلے من انگا نزور نہ بوتاں۔ من انگا جنزان بوتاں، شتاں۔ تئی لوگ، منی لوگ، آئی لوگ۔ ما وتی روانکارا کشت۔ آ ٹیمبا میڈیا ءِ سہولت ہم نیستا، آ ٹیمبا نیٹ ہم نیستا۔ ہما اخبارا مرچی تو گپ جت، دومی روچا تو ودار کو کدی انتخاب کیت، منی برات ءِ حال سر بیت کہ چے بوتا۔ گڑا ہمے درگتا من 9 ماہ تربت ءِ روڈانی سرا فدا شہید چار راہ ءَ من کوکار ءَ اتاں۔ من ءَ یاد انت اے نعرہانی توکا لہتیں انچیں نام گون ات، اگاں من رد مباں منی ہیالا ذاکر جان ءِ نام ہوار ات، اگاں دگہ انچیں مردمے تہ من ءَ چو یاد نہ کن، سک دیر انت۔ ما گڑا اشانی نعرہانی جنگ بندات ہمدا چہ کو، ہمدا چہ ما ایم آئی ءِ خلاف ءَ نعرہ جنگ شروع کو، ہمدا چہ ما وتی غلامی مارگ شروع کو۔ گڑا ہما روچا تک ما ہمے فیصلہ کو کہ مارا دم برگی نہ انت، مارا قوم منارینگی انت، مارا ہر ہما خاندان ءِ مردم منارینگی انت کہ جنین نزور نہ انت۔ جنین وتی برات ءِ، برات کہ گوار ءِ توار بوت کن، گوار ہم وتی برات ءِ توار بوت کن۔ ہمے درگت ءَ ما حنیف ءِ قد ءَ سر نہ اتاں، بلے ما ہمینچکا تک حنیف ءَ را رکینت، حنیف ءِ توار جوڑ بوتاں، ما روڈانی سرا اے کوکاراناں بندات کت۔ گڑا 3 ماہ ءَ رند نسیمہ گندیت کہ حنیف ءِ عکسے گوں آجو ءَ ہواریں، تچان بی روت کش ءِ ہمساہگ ءَ دنت، وانگ نہ زانت کہ منی چک وانگ ءَ اول نمبر بوتا، ایشی ءَ بوان بچار۔ گڑا آ زال کہ وانیت، آ ایشی ءَ مانا کن کہ تئی چک گار و بیگواہ انت۔ گڑا ہمدا چہ منی مات بے سد و بے سما بیت، زار کنان بیت کہ پت ءِ کرا۔ منی پت سرپد بیت کہ واقعی حنیف بیگواہ انت۔ اے ہمے ریاست ءِ ظلم و زوراکیاں منی وڑیں نزانتکاریں سید بی بی ءَ را اے احساس داتا کہ تو غلامیں راجے ءِ چک ئے، تو غلام بلوچیں زالبولے ئے، ترا دم برگی نہ انت، ترا پند برگی انت، ترا ہر وڑیں پڑاں ہوشتگی انت۔ گڑا ہما روچا چہ من ہمے راہ زرتا پہ وتا و ناں من دم برتگاں۔ ما دور نہ رواں، مرچیگی مثال ءَ دیاں کہ ما ادا اسلام آباد ءَ اتکگاں، ما سرجم ءَ وتی گپاں اے واسطہ جناں کہ ما کتابی گپ، ما ہر وھد ءَ شمارا گوشتہ ما زانتکارے نیاں، بلے مرچی ریالٹی دیستہ، ما اے درساں شمئے دیما درشان کنگ لوٹاں کہ ما ہم یک بلوچیں زالبولے آں۔ منی لوگ واجہ کہ ایکسیڈنٹ بی، منی سے گونڈی چک باں۔ ما اشاناں کجام رنگا رودیناں، آ من زانتا، بلے من نزور نہ بوتگاں۔ من وتی چک اسکولاں تک سر کتگاں، من وتی چک وانینتگاں، من وتی قوم ءِ ہر جیڑہ ءَ ہوار بوتگاں، ہر جاگہ من دیستا منی قوم کہ اوشتاتا، من چیزے کت نہ کتا، بلے من وتی وھد آیاناں داتا۔ انو بھی ما ادا موجود آں، منا روچے بلکیں سے رندا فون کیتیں کہ تو چونیں بے سمائیں ماتے ئے، تئی چوڑائیں چک تو کئی امید ءَ یل داتگاں؟ تئی لوگا مردین نیست، تئی براتے پادیا لنگیں، تئی یک براتے درانڈیہیں، تئی یک براتے وتی کاراں دزگٹیں، آ تئی چکاں کئے دست بی؟ بلے ما ہمے جیڑتا کہ منا نزور بوگی نئیں، منا پشتا کنزگی نئیں، منا تھنا وتی چک نہ، منا یک راجے گونیں۔ منا ہما مات گوناں کہ آ ماتانی چم ارسیگاں، اے ہما عکس کہ 2005 ءَ سید بی بی ءَ گون بوتگاں، اے ماتانا ہما عکس دستایاں۔ منا پشتا ہچ وڑا کنزگی نئیں۔ من بلوچیں زالے آں کہ منی چک فون کنگری، بلے من انگا نزور نہ بئیں۔ اے ساعتا من ماتے آں، من چک ءِ توارا گوشداراں، من کمو ماتے باں، بلے پدا من کہ بلوچیں زالے باں، اے سرجمیں چیزاں بے ہیال باں۔ من کہ ادا نشتگاں، من تھنا ہمے مات، ہمے گوار، ہمے عکس، ہمے قصہانی پدا بہرے باں۔ منی ہمے حسابا من بزاں اے جہد ءِ یک بہرے بوتگاں و ہما روچا چہ من دم نہ برتگاں و امید انت کہ بایدیں ما دم مہ بریں۔ منتوار باجی۔ باجی ءِ گپ و تران ءَ اگاں ما بچاراں گڑا ما گوشت کناں کہ ریاست ءِ ظلم و زوراکی وت ہما مردماں اربی پاد کناں و لوگ اش در کناں کہ آ مردم سیاست یا توار چست کنگ ءَ نہ زاناں۔ و مستریں ہما کہ چیزیں ریاستیں کہ آ مئے وڑیں، باجی وڑیں یا سمی وڑیں یا شمئے وڑیں، درستانی وڑیں مردماں توار چست کنگ و سیاست کنگ ءَ کہ استے مجبور کنتے۔ بانک، منی دومی جست ترا چیں کہ بلوچستان ءِ تہا گار و بیگواہی وت یک سکیں مزنیں جیڑہ ئے، بلے ما دیستگ وھدے کسے ءِ پت، برات یا کہول ءِ دگہ مردمے برگ بیت، گڑا زالبول پہ آہانی شوہاز ءَ در کپنت۔ انچش کہ ترا وت 16 سال انت کہ وتی پت ءِ شوہاز ءَ برے یک شہرے ءَ تو وتی و وتی وڑیں زالبولانی دراج کشیں جہد ءَ چون چارئے؟ و اے میان ءَ کجام ٹول بوتگ انت، انچش کہ ریاست ءِ ڈیتھ اسکواڈ و دومی سیمی ریاستی ٹول است انت، استان ءَ کارمرز کتگ انت پہ شمئے دارگ ءِ واستہ، یا دومی سیمی کجام فیکٹر بوتگ انت کہ شمئے راہ ءِ دیما اڑاند بوتگ انت؟ اے اڑاندانی دیما شما چون داشتگ و وتی جہد یکشل ءَ برجاہ داشتگ؟ منتوار۔ انچو کہ ادا گیشتری زالبولانی قصہ ہمے وڑا سیاسی سفر بندات بیتیں کہ آ یا تو سکا کسان باں یا آوانی چشیں سیاسی ماحولے نہ بیتیں، بلے ایشی ءِ باوجود آ زندگی ءِ یک انچیں راہے ءَ کایاں، یک انچیں موڑے سرا اوشتنت کہ آ چہ تو رندا آوانی کرا دگہ آپشن نہ بیتیں ابید چہ ہمے راہ ءِ زورگ ءَ۔ و ہمے وڑا منا یاد انت کہ 28 جون ءَ 2009 ءَ کہ منی کماش برگ بیتیں، یک 10 سالے گونڈوے کہ آ زندگی ءِ ہرچی ہما تلخی باں، سیاست چی یے، دنیاداری چی یے، مخلوق چی یے، مزاحمت چی یے، آ اے چیز آئی واسطہ، آئی چیزاں چہ چٹ فیملیئر جند نہ بیت یا سرپد نہ بیت کہ اے چی آ۔ گڑا ریاست کہ ہما تئی لوگ ءِ مستر ءَ، تئی لوگ ءِ واجہ ءَ، تئی سرکماش ءَ، تئی پت کہ یک چکے واسطہ، اسپیشلی یک جنک چکے واسطہ کہ آئی ءِ پت آئی ءِ اولی آئیڈیل بیت، آئی ءِ پت آئی ءِ اولی ہیرو گوشے، آئی ءِ پت آئی ءِ اولی استاد گوشے، ہر چیز گوشے، آئی ءِ سکارینوک، آئی ءِ وانینوک، آئی لوگ ءِ تہ ءَ تربیت کنوک آئی پت ایں۔ گڑا ما پت ءِ ساہگ کہ برگ بیتیں، نو ڈاؤٹ کہ زندگی ءِ توکا حادثہ استیں، انسانانی رشتہ دار رواں اے دنیا ءَ چہ، مردم رواں، سیاد رواں، بلے ہما درد کہ ریاست تئی مردمے را بیگواہ کنگا چہ دنتیں، اور آ راہ پدا تئی کرا چہ آپشن پشت نہ کپیتیں، ابید چہ ریزسٹ کنگا۔ ہمے رنگا کہ منی زندگی ءِ توکا ہمے فیز جند کہتیں، او مئے سفر ءِ جند بندات بیتیں کہ چہ روڈاں چہ بگرے، چہ بھوک ہڑتالی کیمپاں بگرے۔ ما اولی رندا کہ اسلام آباد ءَ آتکگ اتاں، 2010 ءَ آتکگ اتوں، ہمے اسلام آباد پریس کلب ءِ دیما، او ہمے رنگا ما وتی کماش ءِ عکس زرتگا، او ہمے رنگا تئی تھرو کہ پت ءِ گوہار ایں، آ ہم ہمے رنگا اتکگا، ماما قدیر اتکگا۔ 2010 ءَ کہ اولی رندا ما اتکے اسلام آباد ءَ، گڑا ما اسلام آباد دیست، ما کوئٹہ دیست، ما کراچی دیست، ما بھوک ہڑتالی کیمپ دیستاں، ما احتجاج دیستاں، ما پریس کلب دیستاں۔ اے پورا اے راہ توکا کہ یک چیزے کہ مارا ہمت دات، حوصلہ دات، آ ایشیں کہ ما ہرچ رنگ ءَ ہرچ جاگہ کہ ما دم برگا بوتگاں، ہر جاگہ کہ مارا لگتا کہ مارا اے راہ زورگا، اے جہد، اے کوشست، پت ءِ بازیابی، اے چیزاں چہ ہچ نہ رسیتیں، عدالتانی تہا چہ درپدر بوگا، گڑا ما یک چیزے دیستا کہ مدام منی گوما ہمراہی ءَ یک انچیں ماتے، یک انچیں گہارے بوتا کہ آ مدام منی وڑا بزگ بوتا، آ مدام منی وڑا آئی ءِ پتے گار بوتا، آئی ءِ براتے گار بوتا۔ گڑا اے راہ ءِ توکا اے یکیں مارشت بوتا کہ آئی ءَ منا مدام ہمے چیز سرپد کنائینتا کہ من اے راہ ءِ توکا ایوک نہ اوں۔ وھدے کہ یک سفرے تو بندات کنے تو چارے تو آئی ءِ توکا ایوک نہ ئے و آئی ءِ توکا ہزاراں وکٹم فیملیز ہستاں۔ گڑا آ راہ ءِ توکا ترا چونائی ءَ جنزگ ءِ ہما ہمت حوصلہ وت رسیت۔ گڑا ہمے پیما کہ ما درتکگاں او ہمے پیما کہ یک یکا ما بلوچ زالبولانی بباں، آ چاہے 2014 ءِ پیدل لانگ مارچ بہ بیتیں کہ ما 2013 او 2014 ءَ چہ کوئٹہ ءَ بگر تاں کہ تا کراچی ءَ، کراچی ءَ تا اسلام آباد ءَ، آ پیدل لانگ مارچ بہ بیتیں یا اچ دو رند ءَ ہرچ سال ءَ، ہرچ روچ ءَ، ہرچ عید ءِ روچ ءَ بگندے، ہرچ وشی ءِ روچ ءَ بگندے کہ ما پریس کلبانی دیما بوتگے و ما وتی پت ءِ شوہاز ءَ بوتگاں۔ گڑا اے دوران ءَ یک تئی مدام چوشیں ہمراہ ترا گون بوتگاں۔ پرچا مئی زندگی ءِ گیشتر روچ ہمے احتجاجی مظاہرانی توکا گوستگ ءَ، گڑا منی گیشتر ہواری، منی گیشتر گیدرنگ بھی ہمے وڑے فیملیزانی گوما بوتگاں کہ آ فیملیز یا سیما بہ بیتیں یا فرزانہ بہ بیتیں یا ڈاکٹر ماہرنگ بہ بیتیں، ہمے وڑے مردمانی گوما مدام منی ہمراہ بوتگاں کہ آ وت وکٹم بوتگاں۔ گڑا اے زالبولانی جہد کہ ما دیستا، اے زالبولان، خاص کر ہما مات، مطلب ما ہما زالبولانا بلے اپریشیٹ کناں کہ آ اے جہد ءِ توکا ہوار آں، آ سوشل بیریئرزاں چیلنج کنگا آیاں، آ وتی فیملی ءَ باز چیزا فیس کنگا آیاں، بلے پدا آ وڑے نہ وڑے ءَ ایجوکیٹڈ ہستاں، آ وڑے نہ وڑے ءَ سیاست ءَ سرپد با، آ دنیا ءَ سرپد با، تاریخ ءَ سرپد با، بلوچ جہد ءَ سرپد با، اے جہد ءِ مقصد ءَ سرپد با۔ بلے مطلب مستریں جہد، ہما کہ مزنیں جہد کہ آ ستا کرزیتیں، آ ہمے ماتانی جہد ایں کہ آ ایجوکیٹڈ نہ آں، آ دنیا ءَ نہ زاناں، آ بگندے جنگ ءَ بھی سرپد نہ آں، آ ریاست ءِ ہما کہ پندل ہستا، ریاست ءِ ہما قبضہ گیریت ہستے، آ ہچ چیز ءَ سرپد نہ آں۔ بلے آ کنٹینیوس مزاحمت کنگا، آ کنٹینیوسلی ہمے راہ ءِ توکا گون ءَ ہوار ءَ۔ گڑا اے دراہیں پند ءِ توکا کہ یک چیزے کہ مدام ترا ہمت داتا، مدام ترا موو آن کنگ ءِ سبق داتگے، آ ہمے مات ءَ، ہمے ماتانی جہد بوتا۔ او اے زالبولانی دراج کشیں جہد، اے 16 سال ءِ جہد کسانیں پندے نہ ایں۔ ایشی توکا من اگہ صرف اے دراجیں جہد ءِ توکا ہما آبسٹیکلز کہ من فیس کرتگاں، او ہرچ یک زالبول ہمے چیزا فیس کنت، پرچا کہ ہرچ یک زالبول ہمے فیزا چہ گوزگا ایں، ہرچ یک زالبول یا منی وڑا کسے پت گارے یا کسے برات، کسے لوگ واجہ، بلے آ وڑے نہ وڑے آ سیم ہمے یکے چیز ءِ وکٹم آ، بلے آ گون آ۔ گڑا اے زالبولانی پند، اے دراجیں راہ کہ ایشی توکا ہرچ جاگہ کہ آ عدالت بہ بنتے، آ کمیشن بہ بنتے، ہر جاگہ ترا نا مایوس کنگ بیتے، ہر جاگہ ترا ناامید کنگ بیتے۔ بلے ہما اندازہ کہ منا یاد ایں کہ ما وقتے عدالتانی توکا چہ در اتکگ و گڑا آ ہما ساعت ءِ جند استیں، ہمینچو زیادہ ہیلپ لیسنس یا انچو مایوس کن بوتا کہ منا زندگی ءَ پدا واپس نہ لگتا کہ من پدا بیائی ہمے عدالتانی دیما بوشتی، من پدا بیائی ہمے راہ ءِ توکا بہ بی۔ اے دراجیں راہ ءِ توکا صرف کنٹینیوٹی نہ ایں، کنسسٹنسی نہ ایں، بلکہ تو چون ہرچ رندا کہ تو دم برے، تو مایوس بے، پدا تو ترا چون یکجا کنے، پدا تو ترا چون مضبوط کنے، پدا تو ترا چون ہوار کنے۔ و اے دراجیں راہ ءِ توکا من دیستا، من ہما چیز ایکسپیرینس کرتگا، گڑا منا لگیتے کہ ہرچ ادا نشتگیں مات، ہرچ ادا نشتگیں گوہار ہمے چیزا چہ گوزگا ایں۔ و پدا یکے اے چیز نہ ایں، تئی لوگا چہ یک مردمے گار ایں، بیگواہ ایں، آئی ہما ذہنی اذیت بہ بیت، ذہنی تکلیف بہ بیت، تو یک ٹراما ءِ توکا ئے، تو یک ٹریجڈی ءِ توکا چہ گوزگا ئے، روگا ئے۔ پدا کہ ریاست ءِ نیمگا ہما اڑاندی پیدا کنگ بنت کہ آئی ءِ توکا من وت دیستا، منی جند ءِ لوگ ءِ مردم برگ بوتگاں، بیگواہ کنگ بوتگاں، پریشر دئیگ ءِ واسطہ کہ سمی ءَ بگو تو وتی جہد ءَ چہ، تو وتی ہما سیاسی موقف ہستے آئی ءَ چہ پشت ءَ کنی۔ یا اسکول ءِ توکا منی سرٹیفکیٹ ءِ مسئلہ بہ بیتیں، ایڈمیشن ءِ مسئلہ بوتیں، یا یونیورسٹی بہ بی، کالج بہ بی، اسکول لیول بہ بیتیں، یا ہر جاگہ ما دیستا، ہر چما جاگہ، ایون منی شناختی کارڈ ءِ جند 3 سال تک دارگ بوتا، صرف ہمے خاطرا کہ منی پت ءِ شناختی کارڈ ایکسپائر ایں۔ گڑا منا ہمے گوشگ بوتا کہ یا تو وتی پت ءِ شناختی کارڈ ءَ رینیو بکن یا آئی ءِ ڈیتھ سرٹیفکیٹ جوڑ بکن۔ اے سچویشن ءَ ریاست ءِ ہما ٹیکٹکس بوتگاں، ترا ٹراماٹائز کنگ ءَ، ترا کجام وڑا ہمے ٹریجڈی ءَ را تئی واسطہ گیش مضبوط کنگ ءَ۔ گڑا اے درائیں ڈیوریشن ءِ توکا، اچھا، تئی ایجوکیشن بہ بیت یا پدا ہمے چاگرد ءِ توکا، ہمے زالبول ءِ، ہمے کہ بلوچ سوسائٹی ءِ کہ ما گپا جنگ ءَ کہ آلریڈی تئی واسطہ آبسٹیکل سک باز آں۔ ہمے چاگرد ءِ توکا یک ڈیتھ اسکواڈ نامیں یک اسکواڈے ہستے کہ آ ہمے کجا نہ کجا ہرچ علاقہ تہا، ہرچ میتگ تہا یک چوشیں مردمے ہستے کہ آ تئی سوسائٹی ءِ توکا مدام گند پھیلائینگ ءَ۔ ہرچ ہما زالبول ریزسٹ کنگ ءَ، آئی کریکٹر ءِ سرا گپ کنوکیں مردم ہما بیتیں، آئی نیت ءِ سرا، آئی شخصیت ءِ سرا، آئی کردار ءِ سرا، ہر چیز ءِ سرا گپ کنوکیں مردم ہمیش بیتیں۔ ایون ما بوتگاں، من وقتے کہ کوئٹہ ءَ تا کراچی ءَ وتی پت ءِ کیسانی واسطہ ہما کورٹ ءَ پیشی بوتگاں، آوانی واسطہ من شتگوں۔ گڑا ہمے وڑیں مردماں ہمے چاگرد ءِ توکا ہمے وڑیں افواہ پھیلائینتا کہ سمی یک جنین چکے، آ کوئٹہ ءَ کراچی ءَ ایوکا سفر کنتے۔ گڑا آئی لوگ ءَ مردین نیستیں، آئی لوگ ءَ نرینگ نیستیں۔ گڑا منی برات ءِ ہما کہ نام نہاد یک مردانگی ہستے کہ مرد کہ برتر ایں، کہ آ زالبول ءِ سرا آئی انفلوئنس ہستے، یک کنٹرول ہستے۔ منی برات ءِ کوسچن سرا کوسچن کنگ بوتا کہ تو کجا ئے کہ تئی گوہار لوگا چہ در کئیتے و تو ہچ نہ گوشئے۔ مطلب، اے وڑیں ڈیلی بیسز ءَ ہمے چیز بوتگاں کہ آ ترا فیس کنگ کپتگاں، یا کہ تئی رشتہ دارانی برگ و بیگواہ کنگ، ٹارچر کنگ، یا ما اگہ منی جندے، ما علاقہ سک دیر شت نہ کنی وتی میتگا، بلے منی مات زی وقتے کہ رواں، ہما منی سیاد مردم ہستا، آوانی لوگا کہ رواں، گڑا آ دا ہما مردمان چکس باز پریشرائز کنگ بیتن کہ شما اے مردمان پرچا وتی لوگا جاگہ دے۔ مطلب، ایوکا اے تحریک تہا موو آن کنگ نہ ایں۔ ہمے چیزانی سرا کہ تو گپ کو کہ یکے ایشیں کہ وھدے ما بطور خاندان یا وکٹم در کایاں وتی مردمانی واسطہ جدوجہد کناں۔ آ جدوجہد یک نیمگا، بلے دومی مستریں چیز ہما کہ ریاستی ڈیتھ اسکواڈ استاں یا دومی سیمی چاگرد ءِ توکا مردم استاں کہ ہا تئی ہمے جدوجہد ءَ چون رد کناں، چون دروگ بنداں ہمیش ءِ سرا۔ ما زی افغانستان ءِ سرا یک کتابے وانگا اتوں، گڑا آئی ءِ تہا وھدے جنک سہب ءَ سیپارہ وانگ ءَ روت مدرسہ، گڑا شپا کئیت وتی پتر گوشی کہ جست کن، گوشی ابا مرچی مارا کہ استیں لیکچر دیگ بوتا گناہانی سرا مئے ملا ءَ۔ گڑا آئی ءَ گوشتا کہ درستاں چہ مستریں گناہ کہ استے شراب ورگیں، نشہ کنگیں۔ گڑا پت گوشی کہ ہو، اے ہما وھد بیتے کہ ہمے وھد ءَ کابل ءِ تہا شراب ورگ کہ استے سکا عام بیتے۔ گڑا پت وتی جنک ءَ را ہمے جواب ءَ دا کہ ہاؤ، بلے شمئے ملا شما رد دیگ ءَ ایں۔ مستریں گناہ کہ استے شراب ورگ یا نشہ کنگ نہ ایں، بلے مستریں اگہ تو بچارئے گناہ کہ استے دزی کنگ ایں۔ گڑا جنک سرپد نہ بی۔ جنک پدا وتی پت ءَ جست کن کہ ما سرپد نہ بوتوں۔ گڑا پت ہمے چیز ءَ کمو گشینی وتی چک ءَ سرپد کن کہ بچار تو وھدے یک مردمے ءَ کشئے یا گار و بیگواہ کنئے، گڑا تو یک چکے ءَ چہ آئی ءِ پتا دزی کنگا ئے برگا ئے، یک جنے ءَ چہ آئی ءِ مرد ءَ دزی کنگا ئے برگا ئے۔ او یک خاندانے ءَ چہ آئی ءِ مہروانیں مردم ءَ دزی کنگا ئے برگا ئے۔ یا یک مردمے راست گوشگ ءَ ایں، تو ہمے مردم ءِ راستی ءَ رد کنگ ءِ واستہ دروگے بندئے کہ مردم ہر چیزے گوشگ ءَ ایں دروگے، گڑا تو آ مردم ءِ ہما راستی ءَ کہ گپ کنگ ءِ حق ایں، آئی ءَ پلگ ءَ ئے، دزی کنگ ءَ ئے۔ مئے لمہ دومی سوال اچتہ ایں۔ دومی سوال ایش ایں کہ لمہ تو وت دیر انت کہ بلوچ سیاسی پروگرامانی بہر بوتگ ئے۔ تو اے میانا بلوچ زالبولانی جدوجہد چون دیستگ؟ وہدے کہ نادیہ بلوچ، ما ترا پیسر ہم گوشتگ کہ اے وہدا من در اتکگاں، منی گوما کس نہ بوتہ، منا شوکیں رہشون ہمراہ نہ بوتہ، بلے ہمے نیاما کہ اناگہا من گوں لمہ بانک کریمہ ءَ گوں دچار کپتاں وتی جندے لوگا، گڑا بانک ءَ نوک ادا چہ سیاست بندات کتگا۔ ما اے ٹیم ءَ وتارا سک مزن لیکگا اتاں، پرچا کہ ما ہمے جیڑتگا کہ اے مکران ءِ تہا بوت کن کہ یا بلوچستان ءِ تہا اولی پروٹسٹ من کتا، گڑا ما سکیں زانتکارے اتاں۔ آئی ءِ دیما ما نشتاں، آئی ءَ سوال کنگ منا بندات کو۔ ما آئی ءِ پسوانی دیگا بندات کو تو آئی ءَ ہر سوالے کو ما آئی ءِ پسو داتاں۔ گڑا ہمیچکا ماہے دو ماہ گوست، من دیست کہ بانک کریمہ سک دور سر ات۔ بانک ءِ جند ماں زمین آیا، بلے دست ءِ برزی ماں آسمان ءَ سر ات۔ من چم شانک داتاں، بلے من ءِ سید بی بی آئی ءِ قد ءَ سر بوت نہ کو۔ ما ایز اے ورکر آئی ءِ ہمراہ بوتاں۔ آ ہر جیڑہ ای بوت، واجہ چیئرمین غلام محمد ءِ دور ءَ پارک ہوٹل ءَ کہ گھیرا بیت، گڑا منا توار جاں۔ چوشی سسٹم نی، قاصد ارادہ منی رندا کہ بیا ادا واجہ چیئرمین غلام محمد گوں مارا، ما یک جاگہ سرجما ادا ما پروٹسٹی کتا، ما گھیرا ءِ توکائیں۔ گڑا من شتاں لتیں زالبول یک جاگہ کو۔ اے دورانا سک گران بوتگاں اے چیزانی ٹہینگ، اسلامی نظام، مردمانی گوشت گشندہ، اے درسیں چیزانی برداشت کنگ۔ او ہر مردمے بہ بی، بلوچ زالبول کہ وہدے نوکاں نوکیں چیزانی توکا در کپی، بازیں گوشت گشندہ بنت۔ تو پیسرا شتگ ئے و تئی برات بیگواہ بوتا، بلے نوں انگا تو پرچا گپ زورگا نہ ئے؟ تو پرچا انگا بانک ءِ عقلا کپتگ ئے، آئی ءِ رند پداں روان ئے؟ بلے من گوش نہ داشتاں اشانی گپ، گڑا من بانک ءِ گوما بوتاں، بانک ءِ گوما ہر وڑیں جیڑہ، ہر وڑیں پروٹسٹ، ہر وڑیں کار، آئی ءِ ہمراہداری کت۔ آ قدا سر نہ اتاں، بلے آئی ءَ پد ایر کنان کت، ما ہمراہ پداناں گران و آئی ءِ ہمراہی ءَ شتیں۔ اے دورانا تو بگو وڑ وڑیں جیڑہ مئے دیما اتکا، فیملیانی جیڑہ اتکگاں، مردمانی جیڑہ اتکگاں، بلے اے درسیں چیزانا ما درگزر کتا، ڈلگچار کتا۔ ما نچارتا، آیاں مارا بار بار ہمے گوشگ ءِ سکین داتا کہ شما جنین ئے، شما ہچ کت نہ کنے، شما لوگاں بنندے، چک بہ سنبھالے، چک برودینے، لوگ بانک جوڑ بہ بے، ورگی سیٹیں بہ بے بنائینے، شما پرچا چو بے رہدگے؟ بلے مرچی ہما بانک ءِ جہد ما گندگایاں کہ اسلام آباد ءِ دگانی سرا منی شیرزالیں مات، منی مہروانیں گوار، منی شارل ءِ وڑیں گونڈل، آئی ءِ جہدارا انچو پیش دارگایاں اے ریاستارا کہ تو ہمیچو ظلم کنے، تو ہمیچو زوراور بئے، ما ہمیچو رکیں، ما ہمیچو درکائیں۔ اے وہد کہ گوزان بوتاں، ما اے جہدارا بہر کر کنگ نہ لوٹاں کہ زالبول ءِ جہد، اے جہد زالبول ءِ جہد نہیں، اے جہد بلوچ ءِ جہدے۔ اے جہدا زالبولے کاں کہ بلوچ ءِ گی، اے جہدا مردینے کاں کہ بلوچ ءِ جہدے۔ ما بلوچ ءِ جہدا چون گندگایاں، ما یہ سکیں شوکیں رنگے ءَ گندگایاں۔ چا منی ورناہانی نیمگا بچارے یا منی زالبولانی نیمگا بچارے، ہر ہما بلوچ وتی کردا پیش دارگا ایں۔ ہر ہما بلوچ پشتا نہ کنزتا، اگا زالبولی کنگا انت، اے بلوچ ءِ جہدیں، دیمروئی کنگا انت۔ اگا ایشی مردیں آدمی کنگا انت، اے بلوچ ءِ جہدیں۔ اے مئے فرض انت۔ اے نہیں کہ ما اے بجیڑاں، ما مرچی ادا نشتگاں، ما یا ماتانی سرا یا وتی راج ءِ سرا یک احسانے کنگایاں۔ مئے اخلاقی فرض انت کہ ما وتی قوم ءِ توار جوڑ ببیں، ما وتی مردمانی آواز جوڑ ببیں، ما وتی مردمانی ہمراہ ببیں۔ ما ہچ زالبول نہیں، مارا ہچ حساب ءَ دمبرگی نہیں۔ ما سرجما یک برے تہنا بلوچے، بلوچے ہر جیڑہ میگی، چاہے آ جیڑہ بیگواہی بہ بیت، آ کشگ دور دیگ بہ بیت، آ قبضہ گیری بہ بیت، آ ظلم و ہر وڑیں زوراکی بہ بیت، مارا زالبولانا وتی براتانی کوپگ بوگی انت۔ انچو کہ مئے شیرزالیں مات، مئے بانکیں گوار، مئے گونڈل کہ اے جہد ءِ توکا گوناں۔ و لفظ منی کرا ہچ نیست کہ ما ایشانی بابت ءَ بیان بکناں۔ اے وت قصہ ہاں، اے وت بیان کنگاں درسیں چیزاں، اے وت پدراں۔ ایشاں دراہ گندگایاں کہ بلوچ ءِ جہد، بلوچ زالبول ءِ جہد داں کجا تک، کجا اتکا سریں۔ منتوار تئی۔ انچو کہ تو بلوچ زالبولانی کرد ءِ سرا گپ کو کہ تو بلوچ زالبول چون دیستگاں یا تو بانک ءِ قصہ دیما آرتاں۔ من گوشی کہ بانک وڑیں زالے اگہ مہ بوتیں، بانک وڑیں زالے اگہ اے چاگرد ءِ ہما زمزیلانی دیما اوشت میاتکیں، گڑا مرچی ما و شما ادا نندوک نہ بوتگتیں۔ آ بانک ءِ ما گوشت کناں کہ بروردیں، آئی ءِ ہما کرد ءِ کہ آئی ءِ ہما وھدا کہ آ وھدا زالبول چے مردینانی سیاست کنگ یا ڈن ءَ در آیگ بلائیں گپے بوتہ، بلے آ ہما وھدا در اتکا او وتی برات و سنگتانی ہم کوپگ بوتہ، لاش چست کتگ انت، توار چست کتہ او مرچی ہمائی ءِ برورد ما و شما درست توار چست کنگا ایں۔ بانک سیمی جست است کہ بلوچستان ءِ تہا گار و بیگواہی وت یک سکیں مزنیں جیڑہ ئے، بلے ما دیستگ وھدے کسے اچھا، جست انچوش کہ مرچی ما گندیں کہ بلوچ سیاست یک برے پدا گراؤنڈ ءَ کہ چست انت، گڑا زالبولانی جہد مار گیش گندگ ءَ کئیت انت۔ بلوچ گار و بیگواہیں مردمانی ماس بہ بنت یا کہ ماہرنگ ءِ دروشم ءَ بہ بیت یا کہ ایندگہ سیاسی زالبولانی رنگ ءَ۔ انوگیں بلوچ سیاست ءَ اے فیول دہوک انت و محکم کنوک انت۔ اے جاوراں تو چون گیشینت کنے؟ منی خیالا بلوچانی لوگا چہ ڈنا درآیگ یک وتی ہما سماجی، ہما چاگردی احساس ذمہ داری بوتا کہ آئی ءَ مارا اے چیز ءِ فرق و درک پیش نہ داشتا کہ تو اگہ زالبولے ئے گڑا تو دگرے ئے، تو اگہ مردینے ئے گڑا تئی ریسپانسبلٹی دگر انت۔ بلوچ زالبول ءَ مدام اے چیز ءَ سرپد بوتا کہ ہما ریسپانسبلٹی ایز اے چاگرد ءِ یک فردے، آئی ءَ اگہ کچا کایاں، آئی ءِ واسطہ کایاں، گڑا منی بھی واسطہ ذمہ داری ہما کایاں۔ پدا دومی نیمگ ءَ یک مزنیں رولے اسٹیٹ ءِ سپریشن ءِ جند ءِ کہ آ اسٹیٹ ترا ہرچ وڑا سپریس کنگ ءَ ایں۔ آ تئی مردمانی گار و بیگواہی بیتیں، تئی چاگرد ءِ توکا خوف ءِ آماچ کنگ مردماناں، ترا تئی دو وھد ءِ نان بہ بیتیں یا ترا سوسائٹی ءِ تہا تئی ہما فریڈم آف ایکسپریشن ءِ جندیں یا فریڈم آف موومنٹ ایں، اے درائیں چیزاں کہ اشتو ضبط کن پلیت ایں، گڑا بحیثیت انسان یا بحیثیت بلوچ ہما یک جذبہ پیداک بیتیں، ہما کہ غلامی ءِ جند ءِ احساس ایں، ہما کہ پیداک بیتیں۔ آ یا تئی مردماناں گار و بیگواہ کنگ بیتیں، گڑا آ پوائنٹ ءِ تہا کہ تئی کرا ہچ آپشن پش نہ کپیتیں کہ منی خیال ءَ ایشی تہا مستریں رول ءِ جند استیں، آ اسٹیٹ ءِ جند ءِ سپریشن ایں۔ او سپریشن ما گنداں کہ پاکستان ءِ توکا درہیں قومانی سرا بوگ ءَ ایں۔ اے نوں آیا تو ہمے سپریشن ءِ جند ءَ قبول کنے، تو ایشرا یک مذہبی رنگے دئے، تو ایشرا ریاست ءِ زورانسری سمجھے و تو ایشرا قبول کنے، یا تو ایشی خلاف ءَ ریزسٹ کنے درکائے۔ گڑا بلوچ زالبول ہمائیں کہ آئی ءَ کدی اسٹیٹ ءِ ظلم و زوراکیانی خلاف ءَ آ ایشرا قبول نہ کرتگے، بلے مدام ایشی خلاف ءَ سر چست کرتگے۔ آ بلوچ زالبولانی تحریک ءَ اگاں ما 2005 ءَ 2006 ءَ چہ بچاراں، خواتین پینل شکل بہ بیتیں، یا چہ تو رندا 2008 ءَ بگر تانکہ 2014 ءَ 15 ءَ شہید بانک کریمہ ءِ دروشم ءَ بہ بیتیں، یا اے پورا تسلسل ءِ تہا کہ یک بلائیں زالبولے، زالبولانی رول ءَ کہ آ ایشیں کہ آ بیگواہیں مردمانی فیملیز آں۔ کہ آ فیملیزانی واستہ منی خیال ءَ ریاست ءَ کہ وتی پالیسیانی سرا مدام سکا فخر کنت، بلے اے آئی ءِ درستاں چہ ردتریں پالیسی ہمے بوتا کہ تو مردمانا گار کنے، تو مردمانا بیگواہ کنے، پشتا آوانی برات پش کپاں یا پت پش کپاں، گڑا آ لوگ ءَ در اتک کت نہ کناں، ہمے خوف ءِ شکار بنت۔ گڑا منی خیال ءَ درستاں چہ زیادہ آئی ءَ بلوچ چاگرد ءِ ہما زالبول ءَ را انڈرسٹیمیٹ کرتا۔ گڑا زالبول آئی ءِ ہما انڈرسٹیمیٹ کنگا چہ در اتکا کہ انا، منی چک تو برتا، منی لوگ واجہ تو برتا، منی برات تو برتا، آ لاوارث نہ انت۔ من بلے مرچی چاگرد ءِ توکا یک زالبول اوں، بلے من بحیثیت مات، بحیثیت جن، بحیثیت گوہار، بحیثیت چک، من آئی ءِ خلاف ءَ توار چست کناں۔ اے ہمے رنگا کہ سیاسی دروشم بہ بیتیں یا بیگواہیں مردمانی کال بہ بنتیں کہ آوانی ریزسٹنس بہ بیتیں، اے منی خیال ءَ زالبول مرچی کہ ما یک مزنیں فیول ءَ گنداں بلوچ ریزسٹنٹ موومنٹ ءِ توکا زالبولانی، گڑا اے منی خیال ءَ یک وقتی رد عمل نہ ایں۔ اے ہما دراجیں تسلسل ءِ جند ایں، ہما پورائیں سیاسی و سماجی عمل ءِ حصہ ایں کہ آ 10 سالیں، 20 سالیں، 30 سالیں کہ آ کنٹینیوسلی آ پیدان بوتا، رسان بوتا۔ گڑا اے مرچی ہما اجتماعی درد ایں کہ آ بلوچ زالبول ءَ را آئی ءِ یکے دومی درد ءَ محسوس کنائینی، یکے دومی اجتماعی درد ءِ بنیاد ءَ آئی ءَ را یکے دومی ءَ را ہوار کنتیں۔ مروچی اگاں سمی بہ بیتیں، مرچی نادیہ بہ بیتیں، مرچی ڈاکٹر ماہرنگ بہ بیتیں، ما درست در اتکگاں، آئی ءِ پشتا اسٹیٹ ءِ سپریشن ءِ یک ریزنے استیں۔ مرچی بگندئے چشیں کردار سک کم ایں مئے تاریخ ءِ توکا کہ آئی توکا بانک کریمہ ءِ وڑیں مردم بہ بنت کہ آئی فیملی ءِ توکا کس افیکٹ نہ ایں و آ وتی سماجی و چاگردی ذمہ داریاں سرپد بیتیں و در کئیتیں۔ بلے گیشتری ما ہما زالبولاں کہ ما اسٹیٹ ءَ چہ افیکٹ بوتگاں، ما در اتکگاں۔ مئے کسے پت ءِ لاش مارا رستا، مئے کسے پت بیگواہ بوتا، مئے کسے برات بیگواہ بوتا، گڑا ما در اتکگاں۔ بلے اے پورا ایں پروسیس ءِ توکا اے زالبول ہما زالبول بوتا کہ اے وڑے نہ وڑے ءَ سکگا بوتا۔ ما ایوکا ہمے بیگواہیں مردمانی کہولانی سرا گپ جنیں کہ مرچی بلوچ زالبول ءِ نی اگہ تحریک یا تحریک ءِ یک بلاہیں دروشمے جوڑ بوتا، گڑا آ ہمے زالبولانی، ہمے پیریں ماتانی، گہارانی، آوانی یک بلاہیں رولے استیں۔ گڑا آ ہمے وجہ انت کہ آواں مدام اسٹیٹ سپریشن ءِ جند چیلنج کرتا، آ مدام ایشی خلافا اوشتاتگاں۔ او وتی ہما بیگواہیں مردم استاں، آوانی خلافا وت انڈرسٹیمیٹ نہ بوتگاں کہ ما ہچ کت نہ کناں، بلے کسے پیر ماتے بوتا، آئی ہم ہمے چیز گوشتا کہ انا من چیزے کت کناں۔ گڑا مروچی کہ ما ہما فیول ءَ گنداں، مرچی کہ ما ہما گنداں کہ بلوچ زالبول یک بلاہیں رولے گندگ بیتے، گڑا اے ہما تسلسل ءِ جند انت کہ آ آئیگا بوتا کہ آئی توکا فرزانہ مجید ءِ وڑیں زالبول استا، آئی توکا بانک کریمہ ءِ وڑیں مردم استا، آئی توکا ہرچ ہما گمنامیں زالبول کہ آ لانگ مارچ ءِ وڑیں سیاسی پروگرامانی حصہ بوتگاں، آ ماما قدیر ءِ کیمپ ءَ اتکگیں، ہما کیمپ ءِ توکا اتکگاں، ہما بہر بوتگاں، یا ہرچ ہما سیاسی تنظیم و ہما سیاسی پارٹیانی کہ پروگرام بوتگاں، سرکل بوتگاں، گیدرنگ بوتگاں، آ وڑے نہ وڑے ءَ ہمے چاگرد ءِ وتی جند ءَ را اسٹرکچرائز کنگا بوتگاں، آ وڑے نہ وڑے ایشرا جوڑ کنگا بوتگاں۔ گڑا مروچی کہ ما ایشرا گنداں، گڑا مرچی زالبولانی یک بلاہیں رولے مارا گندگا کئیت کہ آ نہ نیشنل لیول ءَ بلکہ انٹرنیشنل ءَ آ زالبول ءَ را ریکگنیشن رستا۔ بلے پدا ما مرچی چاراں کہ ہما زالبول کہ زی ئیں روچا آ بلوچ مردینا چہ خوفزدہ ات، مرچی ہما زالبولا چہ خوفزدہ ایں۔ مروچی ہما زالبول ءِ توار ہمنچو توانا جوڑ بوتا کہ آئی ہما درائیں ٹیکٹکس کہ آرتاں کہ تو یک زالبولے ئے، تو ہچ کت نہ کنے، تو ہما رول ءَ پلے کرت نہ کنے کہ آئی ءَ را یک مردینے پیلو کرت کنت۔ مروچی زالبول ءَ وت وترا ثابت کرتا کہ من ہما رول ءَ پلے کرت کنی کہ ہمائی ءَ منی سماج ءِ یک مردینے ات کت کنت۔ ہمے وجہ انت کہ مرچی زالبول وتی چاگرد ءِ مردینانی برابری ءِ گوما روگا انت۔ ہمے وجہ انت کہ مرچی ریاست اے چیز ءَ نہ چاریت کہ فی الحال زالبولے آ جنگی، کشگی، بیگواہ کنگی، کنگی نہ، یا مردینے آ جنگی یا کشگی، آئی ءَ اے چیز ءِ فرق ہلاس کرتا۔ مرچی زالبولانی بیگواہی نارملائز کنگ بوگا انت۔ مرچی زالبولانا قید و بندیگ جاہانی تہا بند کنگ نارملائز کنگ بوگا انت۔ مرچی زالبولانا ڈس اپیئر کنگ، مرچی زالبولانی سر ہرچ وڑیں ریاستی کریک ڈاؤن ہستے، آ نارملائز کنگ بوگا انت۔ صرف ہمے وجہ کہ بلوچ زالبولا پریکٹیکلی اے چیز ثابت کرتا کہ ہما رول کہ منی سماج تہا، چاگرد تہا یک مردینے پیلو کرت کنتے، من ہما رول ءَ پیلو کرت کناں۔ آئی ءِ مستریں وجہ ہمیش انت کہ پدا بلوچ سماج ءِ ایکسپٹنس انچیں خوبصورتیں چیزے کہ ما ایشی بلوچ چاگرد ءِ توکا گنداں، برے برے ما فخر محسوس کناں کہ ما ہما چاگرد ءِ توکا آں کہ ہما چاگرد ءِ توکا زالبول ءَ را کدی منگ نہ بوتا، بلے مروچی ہمے چاگرد ءِ توکا ڈاکٹر ماہرنگ در کئیت انت، گڑا آئی ءَ را لکھانی تہا ایکسپٹنس است انت، آرا مردم ایکسپٹ کناں، ایز لیڈر آئی ءَ را ایکسپٹ کناں، ایز راہشون آئی ءَ را ایکسپٹ کننت۔ مروچی اے ماتان ایکسپٹ بوتگاں، مروچی اے زالبولانی تاریخ ءِ سرا، ایشانی جہد ءِ سرا، ایشانی کردار ءِ سرا لکھگ بیت، شعر وانگ بیت، کتاب لکھگ بیت، آرٹیکل لکھگ بیت، گڑا مستریں ما ایکسپٹنس جند مئے چاگرد ءِ توکا اسٹیٹ ہما ٹیکٹکس بوتگاں، آ فیل بوتگاں۔ مروچی ہما چاگرد ءِ توکا ما گنداں کہ مرچی ہما مردین کہ استاں، آ مردین بھی آ لیول ءَ سر نہ کہ مرچی زالبولان ہما حسابا اے چاگرد ءِ توکا کچ یا آونا ہما بار رسگ ءَ۔ منتوار باں۔ انچو کہ تو گوشت، وھدے ریاست ءِ ظلم و زوراکی گیشتر بنت، گڑا ظلم و زوراکیانی دیما زالبول گیشتر تعداد ءَ پاد کایاں و توار جوڑ بنت وتی مردمانی ءَ، وتی راج ءَ، وتی چاگرد ءَ۔ وھدے ریاست اے چیز ءَ گندی، گڑا ریاست ءَ اے چیز برداشت نہ بیت کہ یک ما پیسرا کہ ہما راج ءَ ترسینگ ءِ واستہ آئی ءِ مردین زرتگ، گار و بیگواہ کرتگاں یا جیل کرتگاں، مارا غلام محمد ءِ وڑیں راہشون رستہ یا ذاکر مجید یا زاہد جان ءِ وڑیں راہشون رستگاں، وھدے آہانر بند کنتے یا گار و بیگواہ کنتے یا گیشتر راہشونانی لاشاں دور داتے، یک ترسی ءِ ماحولے پیدا کنگ ءِ واستہ۔ بلے وھدے اے ذمہ داری ءَ زالبول وتی کوپگ ءَ زوری و زالبول دیما در کیت، وتی مردینانی توار جوڑ بیتے یا ہما چاگرد ءِ توار جوڑ بیتے، گڑا ہمے سیمیں چیزاں کہ استے زالبول ءِ سرا کارمرز کنتے۔ جیل کنگ، بند کنگ کہ استے گندگ ءَ کیتے یا زالبولانی ہما ٹارچر سیلانی تہا گار و بیگواہی کنگ، ماہ جبین وڑیں کیس، ماہین وڑیں کیس یا جمیلہ وڑیں کیس، بازیں ہزارانی کیس ہستاں کہ مئے و شمئے دیما نیاتکگاں۔ گڑا ادا ما اے گوشگ لوٹیں کہ بلوچ چاگرد ءَ یا ادا نندوکیں درسیں مات و گوارانر کہ یک انچنیں سیامارے مئے چاگرد ءِ سرا اوشتاتکا یا مئے سرا اوشتاتکا کہ آ سیامار ءِ دست چیرا نہ من سیف تراں، نہ منی برات، نہ منی گوار، نہ منی مات، نہ منی پت۔ گڑا وتی باریگ ءِ ودار کنگ ءَ شرتریں کہ آ سیامار ءِ دیما ما درستنر یک وڑا اوشتگی ایں۔ زالبول، مردین درستنر یک وڑا اوشتگی ایں۔ او ہرچ ہما پڑا کہ ما وتی چاگرد ءَ یا وتی براتنر کمک کت کناں، ہما پڑا ہوار بہ باں۔ منتوار شمئے۔ شمئے درستانی منتوار، لمہ تئی منتوار، بانک تئی منتوار۔